پاکستان تے ساکوں فخر ہے، پاکستان تے ساکوں فخر ہے، لیکن ہیندے چ رہندے پیوں ساکوں فکر ہے۔ دوستو، رات، ساری رات نندر نہیں آئی۔ او کیوں نہیں آئی؟ ݙیہدے پیو سو، ماشاءاللہ، اے جیڑھا چہرہ ہے، خوش و خرم کھڑے۔ ایئں محسوس لڳدے سڄیا کھڑے، اکھیں سڄیاں کھڑن تے چہرہ وی سڄیا کھڑے، اونویں وی سڄیا ہویا ہے۔ تے دوستو، ڳالھ کرݨ دا مقصد اے ہے، رات ککڑ دا ٻچہ ٻلائم، اے ولݨ ݙتی کھڑی ہوندے گھریں دے وچ چھوٹی چھوٹی دروازے دے اڳوں، ہوندے اتے ٻلائم تے ساری رات الکا رہ ڳئے۔ سرائیکی اچ ڳالھ کروں، ساری رات الکا رہ ڳئے جو بھئی اینکوں ٻلی نہ چا ونڄے۔ ایئں نا، تساں وی من گھدا ہوسے جو بھئی واقعی ایئں نندر نہ آئی ہوسے، کوئی ڳالھ ایئں جی ذہن اچ آ ویندی ہے جیڑھی ساری رات بندہ گنتری کریندے پیا۔ کائنا وے کاکا، کائنا، بجلی کائنا آئی وے، اللہ دا بندہ، مچھر کھا ڳئن، مچھر کھا ڳئن، ساری رات نندر نہیں آئی، ساری رات بجلی نہیں آئی۔ مزے کریندے پیوں، مزے ہی حکومت دے وچ۔ ساݙے بھرا وی مزے کریندے پن، جیڑھے جیڑھے انہیں دے سپورٹر ہن، اساں وی انہیں دے نال مزے کریندے پیوں۔ حیاتی ہووے وے، ادھا تہاکوں کیا آکھ سڳدوں۔ سلامت رکھے، ساݙے علاقے دے وے، وسیب دے وے، بھرائے وے۔ اے چند ݙینہہ ووٹیں دے ہوندن، ولا تاں اوں اڳے پیچھے کٹھے سے، ہک ٻئے کوں مونڈھا ݙیندے سے، کٹھے ودے رہندوں، کھاندے پیندے سے۔ ووٹیں والے ݙیہاڑے اساں کوڑیج ویندوں، ہک ٻئے نال پھکیج ویندوں یا تݨیج ویندوں۔ تے لیکن تہاݙے نال اساں وی چس چیندے پیوں جے تہاݙی حکومت دی۔ او ادا ڳالھ اے ہے جو بھئی ہک بندہ ہا موٹی عقل ہا، تھوڑا جیہا ذہن کنوں کھچکیا ہویا۔ تے او گݙو تے وچیندا ہا شے۔ کیا وچیندا ہا؟ اے جیڑھے ساݙے غریب ہوندن نا، علاقے دے، وسیب دے، او گݙا ریڑھی تے یا رکشیں تے، تے او وچیندا ہا گݙو تے، گݙو تے شے وچیندا، دیہاتیں چ ونڄے ہا، ویچ آوے ہا۔ ہک ݙینہہ اوں اپݨے دوستیں کوں آکھیس، میں اڄ ویندا پیاں شے ویچݨ شہر۔ کتھاں؟ شہر۔ انہیں آکھیا، وے اللہ دا بندہ، اتھاں وݙے وݙے پلازے ہوندن، وݙیاں وݙیاں دکاناں ہوندین، تیں کنوں کون گھنسے گݙو والے کنوں شے؟ او آکھیا، وے ڳالھ سݨو وے، اکا شے کوئی نہ گھنے، اکا شے نہ وکے۔ چلو، گݙو شہر تاں ݙیکھ آؤسے۔ گݙو شہر تاں ݙیکھ آؤسے۔ ادا کم اوہو بݨیا کھڑے وے۔ آ تاں ڳئے حکومت اچ۔ حکومت آ تاں ڳئی۔ اے صرف ہے وے اوہو ݙیکھݨ والا کم۔ بقایا انہیں بچایا پھکا کائنی کوئی دا۔ تے کر کباڑا ݙتے نے۔ یار، اساں آکھوں جو بھئی واپڈا آلے خراب ہن، واپڈا آلے کیا؟ اوئے اللہ دے بندے، کیوں تساں اپݨی حکومت کوں مثال طور تے ہوندے تے دوش نہیں وے ݙیندے، ہوندے تے الزام نہیں وے ݙیندے؟ کیا عمران خان دی پہلے حکومت کائنا ہائی؟ ہوں ݙیہاڑے واپڈا آلے غنڈہ گردی نہ کر سڳدے ہن؟ یار، اگر واپڈا آلے غنڈہ گردی کیتی کھڑے ہوون نا، تے پولیس آلے ساݙے بھرا ہن، سکول آلے ساݙے بھرا ہن، ٻئے مین کاروباری طبقہ پئے او ساݙے بھرا ہن، ہڑتالاں نہ کرن نا، احتجاج نہ کرن نا، آکھن نہ انہیں کوں، وے اے کیا کیتی کھڑو، اے تاں تہاݙے ساݙے وس اچ پئے ایس ڈی او کوں آکھݨا بھئی اے کیا کیتی کھڑی، کیا بدمعاشی کیتی کھڑی، بجلی نہیں آندی تے یوں ہے تے فلان ہے، کیا کیتی کھڑی؟ اوئے نہیں نہیں کاکا، حکومت دا سارا پرابلم ہے، حکومت دا سارا پرابلم ہے، ناکام حکومت ہے، نااہل حکومت ہے۔ کیا انہیں بھراویں ساݙے تاں جیں کہ جے ہک ڈیوٹی کریندے کھڑن، ہک سرکاری ملازم ہن، کیا کریندے شودے؟ ہݨ پچھوں آرڈر ہووے جو بھئی آیا کہ بجلی اتی گھنٹے بند کرݨی ہے، اتی گھنٹے بند کرݨی ہے، کیا کریندے شودے؟ چھوٹے ملازم کیا کرن؟ انہیں کوں حکم ملدے تے اے قدم چیندن۔ ایئں پولیس آلے ݙیکھ گھنو، آہدن سئیں برباد کیتی ویندن ملک کوں، یوں ہے فلانے گھریں چ پئے ویندن۔ کل آکھنے ہک ٻڈھڑی کوں چا گھدے نے، 70، 80 سال دی ٻڈھڑی دے اتے پرچہ کر ݙتے نے پولیس آلے، گھیلی ویندے ہن مائی کوں۔ اوئے اللہ دے بندے، پولیس آلے شودے کیا کرن، مجبور ہن۔ 80 سال دی جو عورت تے ٻڈھڑی تے پرچہ کر تے پشاور اچوں آئی ہے، ہک روشن جان اوندے ناں ہے میݙے خیال ہے۔ ہاں، کل میں ایئں ݙیہدا پیام، روشن جان اوندے ناں ہے، پشاور اچوں آئی ہے شودی احتجاج واسطے۔ یار، 80 سال دی عورت کوں کیا حق بݨدے جو بھئی آوے احتجاج دے وچ یا احتجاج ریکارڈ کرواوے، پی ٹی I دی حکومت اچ انہاں نال سپورٹریں نال آ تے۔ یار، آخر اونکوں 80 سال دی عورت کوں کوئی تکلیف تھئی ہے تے آئی ہے؟ 80 سال دی عمر دے وچ اوں سیاست کرݨی ہے؟ کائنا۔ او تہاݙے ساݙے مستقبل واسطے نکتی ودی ہئی۔ اوں میک اپ دا سامان کائنا گھنݨا ہا، کوئی اوں اپݨے کوئی جوڑے شوڑے کائنا گھنݨا ہا، یا اوندیاں کوئی خواہشات ہݨ نہیں رہ ڳیاں، اللہ معافی ݙیوے، مثال طور تے اچھا پاوݨ، کھاوݨ، پیوݨ۔ 80 سال دی تھی تے ڳئی اماں ݙاݙی، تے اوں ݙاݙی شودی کوں ڈھک ݙتے نے، اوندے تے پرچہ کر ݙتے نے، بھئی پولیس والے گندے ہن تے یوں ہے۔ او یار، پولیس والے گندے نہیں یار، انہیں کوں جیئں ماتحت ہن او، جیئں انہیں کوں آرڈر ملدے تے او کم کریندے نے۔ واپڈا والا وی ایئں، انہیں کوں آرڈر ملدے بھئی اتی گھنٹے بجلی بند کرݨی ہے۔ بھلا سئیں کجھ ساݙے بھرا ہن، او آہدن سئیں واپڈا گردی۔ اوئے واپڈا گردی نہ آکھو، حکومت گردی آکھو۔ کیوں؟ او تساں حصہ وے نہ ہوں حکومت دے۔ ہیں سانگوں نہیں وے آہدے جو واپڈا گردی، ہیں سانگوں لکھدے وے واپڈا گردی۔ واپڈا گردی نہ لکھو، ساݙے بھرا ہے وے، قابل احترام ہے وے ساݙے واسطے۔ تساں لکھو حکومت گردی۔ حکومت دا کم ہے۔ چھوٹے چھوٹے اہلکار کیا کرن؟ چھوٹے چھوٹے، مثال طور تے جیڑھے ادارے ہن کیا کرن؟ او ماتحت ہن حکومت دے۔ تے حکومت جیڑھا کجھ کیتی کھڑے، نااہلی ݙکھائی کھڑی، حکومت ݙکھائی کھڑی، ساری رات دا مچھر کھا ڳئن۔ بقایا آؤ، مندے کڈھو میکوں، ڳالھیں ݙیو، میݙے اتے تبصرے کرو، آکھو ایں بھیݨ چود کوں پولیس چیسے، یوں کریسے، فلان کریسے، آؤ، آؤ، منٹ لاؤ، تبصرے کرو میݙے اتے، حق دی ڳالھ نہ کراہے۔ نہ، نہ، نہ۔ حق دی ڳالھ کریسو تے جیڑھے جیڑھے اساں ݙو نمبر دھندے کریندے کھڑوں، میں وی کریندا کھڑاں ݙو نمبر دھندا، تہاکوں پتہ ہوسے، او بند تھی ویسے، تہاݙے وی بند تھی ویسن۔ کوئی ڳالھ نہیں کرݨی حق دی۔ سارا ݙینہہ کم کرو ݙینہہ دا، ساری ݙینہوار ݙینہہ دا کم کرو، تھکے ترٹے آ تے سمھو، ولا اڳوں بجلی نہ ہووے۔ ڈھیر ہے، ایہو ڈھیر ہے۔ میں کلہا تاں نہیں نبڑیندا پیا، ایہو ڈھیر ہے۔ تساں خوش تھی ونڄو بھئی آیا کہ اے لڑھ لابا لئی ودے جو بھئی اے ہے پی ٹی I دا، عمران خان دا۔ عمران خان دے دور بجلی ویندی پئی، ایمان نال آکھاہے، ویندی ہئی؟ 3 سال میݙیاں پلیٹاں پیاں رہ ڳئن ہک سائیڈ دے اتے، یو پی ایس ہک چنڈ اچ پیا رہ ڳئے۔ ارادہ کیتی ودے اساں اینکوں کباڑے اچ ویچوں۔ تے جݙݨ دا ماشاءاللہ آئے سوہݨا شہزادہ لیڈر شہباز شریف صاحب، ݙو دفعہ آئے وزیر اعظم، مزے کروا ݙتس، مزے۔ تہاݙے نال اساں وی مزے کریندے پیوں، حیاتی ہووے، وسدے رہو، ہسدے رہو، کیا کر سڳدوں؟ بس ایہو اللہ دو ݙیہدے کھڑوں، اللہ سئیاں انہیں دا تختہ الٹ۔ اے جیڑھی فسطائیت، جبر، ظلم، پرچے، گمشدگیاں، اے جیڑھا کیتی کھڑن، اللہ سئیاں ہدایت ݙے انہیں کوں، ساکوں جان چھڑوا انہیں کنوں، جان چھڑوا انہیں کنوں۔ اللہ پاک تہاکوں ساکوں ہسدا وسدا رکھے۔ تے میں پہلے وی ریکویسٹ کیتی ہم جو میݙا یوٹیوب the channel ہے، بڑیا ہے تاں پراݨا ہے، 300، 350 سبسکرائبر ہن، تے مہربانی کرو ہوں کوں وی دبا چھوڑیسو، اے میݙا ذاتی مفاد ہے وے۔ اے میݙا ذاتی مفاد ہے وے۔ چلو ہیں چیز کوں ݙیکھ تے میکوں چلو ایئں کڑاؤں کر چھوڑو، سبسکرائب والے بٹن تے دبا چھوڑو۔ اللہ حافظ۔